سڀ ڇڏي. پويان سڏ، هتي ڪنهن کي پويان سڏ ڪر نه، نواب صاحب صبح جو تيار ٿيو ٽپ ٽاپ ٿيو وڃي پيو، ڪنهن پويان سڏ ڪيس، او لکانا! بس نواب شاهه نه ويندو، بوٽ لاٿائين، پويان ڇو سڏ ڪيئي؟ ڪم نه ٿيندو. ڪٿي لکيل آ ڄٽ پويان سڏ ڪر ته ڪم چرين مان اچي ڦاٿا. معراج واري رات ناٽو پيو اچي، ٻڌو ڇورؤ، هي اسان وارا ڇورا، بابا مان هلان ٿو بائيڪ تي، پوء تون پنڌ اچجان. ويهڙي پوڙهو پيء پنڌ اچي، هي بائيڪ تي پيو هلي. نه ستايو پيء ماء کي، خدا جو قسم پيء ماء کان دعائون وٺو. اسان کي ته ڏاڙهي وارا وڻن ئي نٿا. چڙهي ٿو ڪو ملو بس تي، ملان پوئتي، ملان پوئتي. واڻيو اڳيان ويٺو آهي، ملو پوئتي. چڙهه بس ۾ ته جاء نٿا ڏين، وڃ بازار ۾ ته سيٽيون، وڃ هوٽل تي ته اشارا. بيهون ٿا اليڪشن ۾ ته ووٽ نٿا ڏيو، بيهون ٿا مسيت ۾ پگهار نٿو ڏيان. رکي ٿو ڪو ڇوڪرو ڏاڙهي ته ڪو ڇوڪري نٿو ڏيس. اڙي توهان جي ڳوٺ جو آ چاچي جو پٽ ڪا ڇوڪري ڪونه ڏينداسين. ملو آ ملو آ نه کدڙو ته ڪونهي نه. ڏاڙهيء جي ڪري ايڏو خراب آ. خدا جو قسم پڙهيل ناهيو نه قرآن جو ديدار به ثواب آهي. ڪڏهن کولي ڏسو، ڏسو بس ڏسڻ به ثواب آ، خدا جو قسم. هي صبح سان ڪاوش اخبار پڙهان، ڪاوش پڙهان توکي صدر ڪندا ها نه. سال ٿيا آهن قرآن گهر پيو آ، ڪڏهن کولي ڏٺو اٿو؟ 30 رپين جا ڪوپ اسان جي گهر پيا آهن، روز ٿيون مايون ڇنڊن. 30 رپين جا ڪوپ. خدا جو قسم عرش جو خزانو گهر ۾ پيو آ، ٻارهين مهيني ڪپڙا وٺندا، ٻه وال سوايا ڳاڙها پار ته ٿئي، مر ته ڳاڙهو توکي موچڙا. بي قدرا تو قرآن جو قدر ڪيو. سائين ولي ختم ٿي ويا پوء دنيا پڻ هن جي ڪري پئي هلي. بس ڪر ڄٽ ته بيلچا نه ٺوڪيان. ظالم ٿي نه مرو. مسجد ڪعبي جو طواف پيو هلي، غسان جو بادشاهه مسلمان ٿيو. نه ڪعبي ۾ رش لڳي پئي، چادر تي لت اچي ويس ڪنهن غريب، ان غريب کي چنبو هنيو. غريب غريب هو تو غريب عمر تنهنجي حڪومت ۾ ايڏو ظلم خير ته آهي؟ ڪعبي ۾ رش لڳي پئي، طواف پيو ڪيان، فلاڻي ملڪ جو بادشاهه نئون مسلمان ٿيو، مان کي چيو حضرت عمر گهراء هيڏانهن، ڇو هن غريب کي چنبو هنئين؟ چيو منهنجي چادر تي لتن ڇو ڏنئين؟ حضرت عمر فرمايو ڪعبو تنهنجو آ، هتي امير غريب جو حق آ. حضرت عمر غريب کي چيو هڻيس چنبو. غريب جو چنبو جهڙي گڏهه جي لت. نه شگر نه پليٽ خدا جو قسم وڏن ماڻهن کي وڏن ماڻهن کي ننڊ ئي نٿي اچي، لپ گورين جي ٿا کائن، تڏهن ته هي بروهي جو سمهن ٿا گوگڙيا ٺڪاء جهڙو جنريٽر پيو هلي، ڀلي اسرائيل اچي اٿائي. خدا جو قسم آ پر غريبن لاء تبصرو ئي الڳ آ. صبح جو وڏو ماڻهو پنڌ ويندو نه، صبح جو ويندو نه بادشاهه ڏسو ڪيئن ٿا روڊن تي پڇندي ڇا صاحب واڪ پيو ڪري، ۽ مون جهڙو غريب پنڌ ويندو چوندا مولي وٽ ڀاڙو ڪونهي. وڏو ماڻهو صبح جو چانهه پاپا کائيندو ته ڇا چوندا؟ صاحب ٽيسٽ پيو ڪري، ۽ مان جهڙو کائيندو چوندا ملو بک ٿو مري. تبصرو ئي الڳ. الله اڪبر. اسان وارا ڪامريڊ 2010 ۾ قرآن کڻي، نياڻيون وٺي، سيد وٺي، ڀٽائيء جو رسالو وڃي درياهه ۾ رنا بادشاهه ڪڏهن ٿو وئي. اچي جو رب درياهه مان هٿ ڪڍيا. نواب شاهه پريشان، گهوٽڪي وارا ننڊ نه پيا ڪن، سکرارن جو ته مٽ ئي نه پيو بيهي. ڄامشوري مان ڪامريڊ ويگن ڀري مون ڏي آيا. سائين طالب وٺي هلو، پل تي قرآن پڙهايو، درياء ڇتو ٿي پيو آ. منهنجو مون رات درياهه سان ڳالهايو آ. چي ڇا چئين؟ مون چيو، چيائين ڪامريڊ منهنجي گهر آيا ها، مان به گهر ويندومان. مسلمان درياء کي منت ڪندو، چريا! هو ته ديوان آهن جيڪي گنگا ۽ جمنا کي پوڄين، مسلمان درياهن جي مالڪ کي منت ڪندو. ڏاڍي هنڌ چيو سگهو. ڇا ڪيو؟ چي ٻه ڪم ڪيو، ٻه، هڪ بسم الله پڙهو. اڄ بسم الله مردن مان ته وئي پر ماين مان به وئي. اسان را ڇورا موٽر سائيڪل چالو ڪندا نه بسم الله نه پڙهندا، ڀيڻ تي گاري. موٽر سائيڪل کي ڀيڻ آهي؟ چرين مان اچي ڦاٿا. نلڪي کي ماء تي گار ڏين، نلڪي کي ماء آهي ڇا؟ سلام ته اسان جي ڇورن کي وڻي ئي نٿو. گڊ مارننگ. صدقي وڃان تنهنجي ناسن تان. پنج ڏينهن نوابشاهه رهي ڳوٺ ايندا نه پڇندين ڇا تي آيو آن، بائيڪ تي آيو آهيان. تون پرو ئي آ نه سڌو نه ٿو چئين مان ڦٽ ڦٽيء تي آيو آهيان. انگريزي. خبردار.